السلام عليكم. دونك اليوم انا نهضر لكم على اون انترفونسيون كو جو تروف انتريسونت. دونك هاد لا باسيونت عندها دي بوش في لي بوبيير. دونك بزاف ديال العيالات والراجل كيعانوا من هاد المشكل. وكانت شتي هادي الشحمه هادي اللي كتبان هنا وهاد الشحمه هادي اللي كتبان هنا. وعاد عندنا اون بوش انترن في لا بوبيير انفيريور تيكون عندنا 3 بوش، وحده لداخل انترن، وحده ميديان، وحده اكسترن. او في نفس الوقت غادي نحيد لها هاد لي بوش باش ما غاديش يبقاوش هادو منفوخين. وفي نفس الوقت غادي نستعمل هاد لاكريس هادي باش غادي نعمر هاد لافالي دي لارم اللي عندها خاويه. دونك هاد الشحمه باش غادي نستعملوها اون بلوس باش نعمرو هادي. هاد العمليه كلها غادي تدوز باغ فوا كونجونكتيفال، يعني من الداخل، من الداخل الجرحه تكون هنا لداخل، يعني ما كاين حتى شي سيكاتريس على برا. من هاد الجرحه اللي لداخل غادي نمشي نحيد هاد لي بوش اللي زايدين، عوض ما نحيدهم ونحيدو داك الشحمه بالعكس غادي نستعملوها باش نعمرو هاد لافالي دي لارم. فوالا اون سو تروف على فان لانترفونسيون. Voilà, donc là je viens de terminer la paupière gauche. Alors, on voit bien que les poches sont parties. On voit bien que la partie de l'akhla amrat bla graisse, l'incision est à l'intérieur, est à l'intérieur de la conjonctive. Elle dit, on n'a même pas besoin de braboukhda, on n'a même pas besoin de suture à l'intérieur. Il n'y a aucune cicatrice à l'extérieur. Voilà, vous voyez, il n'y a pratiquement pas de bleu. Elle aura juste besoin de quelques gouttes sur les yeux pendant 3 à 4 jours, et c'est bon, le problème est réglé, il n'y a plus de poche, la vallée des lames est remplie, et il n'y a aucune cicatrice. Alors on peut voir déjà par rapport à l'autre côté qui n'est pas encore fait, vous voyez, là on a encore la poche moyenne, on a encore la poche externe, on a aussi la poche interne, ou la partie qui est encore creusée, qui n'est pas remplie comme de l'autre côté. Donc on va le faire maintenant.